أشهد أشهد أن لا أن لا إله إله إلا الله إلا الله وحده وحده لا شريك له لا شريك له له وأشهد أشهد أن أن محمدا محمدا عبده عبده ورسوله ورسوله وأشهد وأشهد أن عيسى أن عيسى عبد الله عبد الله ورسوله ورسوله وأن الجنة وأن وأن الجنة جنة حق حق وأن النار وأن النار وأن النار حق حق وأن الله وأن الله وأن الله وأن الله وأن الله وأن الله يبعث يبعث من في القبور من في القبور. بارك الله فيك. سبحان الله. مبارك مبارك مبارك. أبارك الله. مبارك مبارك. الحمد لله الذي أنقذك من النار. زور زور سكي زور. हाँ फोटो और सीपीआर हाँ। सुनिए आपके भाई कब जा रहे हैं? and Prophet Isa alayhi salatu wasalam. And Prophet Isa alayhi salatu wasalam is also messenger of Allah. Okay. And paradise and hell is all real. Okay. Okay. We need to believe on these people. Okay. Okay. Alhamdulillah. Okay. That's a good name.